التماس دعا، بسم اللہ الرحمن الرحیم۔ یا رحمان و یا رحیم، بحق بسم اللہ الرحمن الرحیم۔ یا رحمان و یا رحیم، بحق بسم اللہ الرحمن الرحیم۔ صلی علی محمد، آل محمد وعجل فرج۔ الٰہی ذکر قبول فرما۔ اللہ حاضرین دے گناہ معاف فرما۔ وارث دا جلدی ظہور فرما۔ متھے لڳݨ دے قابل بݨا۔ بانیان دے مال، رزق، عزت، آبرو وچ اضافہ فرما۔ چولاں دی عظمت دا واسطہ ای، جو بیمار ہن، صحت دی دولت عطا فرما۔ بے اولاد ہن، صاحب اولاد فرما۔ بانیان مجالس تے جتنے مرحومین دنیا توں چلے ڳئن، زن و مرد، اللہ ایں ذکر دا ثواب انہاں دے نامۂ اعمال اچ درج فرما۔ گناہگار ہیں، توں کریم ہیں، محتاج دعا ہیں۔ ساݙے خالی ہتھ واپس خالی نہ لوٹن۔ انہاں دی عزت و عظمت دا واسطہ ای، جنہاں دے صدقے کائنات بݨائی ای، ساݙیاں دعائیں نوں شرف قبولیت عطا فرما۔ اللہم صلی علی محمد آل محمد وعجل۔ دعائیں دی قبولیت واسطے مل کے صلوات بلند۔ اجازت ہے؟ ہک صلوات اچی آواز نال ہور ہی پڑھو۔ کوئی طولانی مجلس نہیں، گھر دی بات ہے، وطنی نیاز مند ہیں، اتنا وقت پڑھنا ہی نہیں۔ وقت دی مناسبت کوں ݙیہدے ہاں۔ میرے بعد میرے نہایت ہی واجب الاحترام، ذی عزت شخصیت سلطان الذاکرین بابا سید نجم الحسن صاحب۔ اعوذ باللہ من الشیطان اللعین الرجیم۔ جیو، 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 بسم اللہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ صلوات۔ الحمد لله رب العالمين، الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، صلوات ساݙے وارے لے تہاݙا ہاں ٹھردا ٻیٹھے۔ اچھا۔ وعلى السيدة الجليلة المخدومة المحرومة بی بی آہدے نہیں اڳ بجھدی تیݙیاں دھیاں توں۔ جیڑھا روندے۔ جی بابا۔ پردہ دار بجھا ہی نہیں سکدا۔ میرے بھائی فرمیندے پئین، پردہ دار بجھا ہی نہیں سکدا۔ کٹھاں نے، لٹاں نے، خیماں کوں اڳ لائی نے۔ ݙو ویݨ میں پڑھنے۔ وݙے بھرا دے حوالے میں میرے۔ نجف دو منہ کر کے آہدی کھڑی ہے، نہیں تیرا اتنا رووݨا اوکھا ویلا۔ دھیاں تے آندی ماء پیو دی ٻہوں یاد اڄ، میں تلیاں مل مل ول آئی آں۔ نئیں اکھ کھولی سجاد آ ݙیکھ تاں سہی، ساݙے خیماں وچوں پئے اٹھدن شعلے۔ لمبے پڑھݨ دا وقت ہی نہیں۔ اڳ لڳی ہے۔ حمید آہدے میں ٹٻے تے ݙیہدا ٻیٹھاں۔ ہک پردہ دار بی بی انہاں جلدیاں خیمے اچ ڳئی ہے۔ سجاد بڑی منظور مجلس ہے، آہدے میݙیاں اکھاں نہ ہوون ہا، میں منظر نہ ݙیکھاں۔ تھوڑی جئی دیر دے بعد 23 سالاں دا یتیم کنڈ تے چئی ودی ہئی، مقتل دا منہ کر کے آہدے حسین قرضہ لہہ ڳیا۔ شاباش۔ آہدی ہے تائیں اکبر کلھے چایا، میں سجاد چئی ودی آں، بھیݨ دی نسل مک ڳئی، تیݙی نسل بچائی۔ سوہݨے رو، ول will the time ہی نہیں، لمبے پڑھݨ the time. ٹٻے دے نال ٻلھایس۔ بھرا دے یتیم اکٹھے کیتس، آخری وار۔ بھرا دے یتیم اکٹھے کیتے، بی بی آہدے سجاد، تیݙی لٹی ہوئی بھیݨ نہیں لبھدی، تیݙی بھیݨ معصومہ نہیں لبھدی۔ سجاد آہدے پھپھی اماں، میݙی لٹی ہوئی بھیݨ بھا دے سیک اچ، میݙی بھیݨ معصومہ مقتل اچ بابے دا ٹر ڳئی ہے۔ علی دی دھی ارادہ کیتا ہے جو میں ہکل ماراں، شہید اعظم دی لاش تڑپی ہے۔ اڄ تیرے مقدر دی ہے، کپے دا وچ ویݨ پیا آندا ہے، نہ اچا ٻولے، پیا 9 لکھ سݨدے، دھی کول میݙے آ ڳئی ہے، میݙے زخم ڳݨیندے، خون پنجھیندے، میݙے سینے تے سم ڳئی ہے، اڳے ݙری ہوئی سمر دیاں او جھݨکاں دی بھا لڳدی ہے، جی رہی ہے ہک لحظہ کر۔ علی دی دھی تیرا پرسہ قبول فرمائے۔ شام والی بی بی را۔